ፍጹም ፍቅሪ የለን ኩሉ ግዜ ፍቅሪ ትዕልሊኻ ወይ ድማ ብዝተራኸብካ ቁፅሪ ተዘይኮይኑ እውን ዓመት ካብ ዓመት ብፍቅሪ ኩሉ ግዜ ብዘይ በኣሲ ትሕልፎ ኢኻ ማለት ኣይኮነን። እዞም ልማዓንቲ ሒዘልካ መፅእ ዘለኹ 5 ነጥብታት ኣብ መንጎኹም እንድሕር ደኣ ሃልዮም ግን እዚ ፍቅራዊ ሂወትኩም እዚ ናትፈረሰ እዩ ወይ ድማ ካብ መጀመሪኡ እውን ኣይነበረን ማለት እዩ። ሃቢራትካ ዘላ ወይ ሃቢርካያ ትነብር ዘለኻ ጓል ኣንስተይቲ ፀላኢትካ እምበር ናይ ማን ተፍቅረካ ንፅቡቅ ነገር እውን ብሂካ ተቐምጣ ኣይኮነትን ማለት እዩ። በዞም 5 ነጥብታት ጌርካ ዘለካ ፍቅራዊ ሂወት ፈትኖ እሞ ፅቡቅ ድዩ ሕማቕ ኣረጋግፅ። መብዛሕትኡ እንድሕር ደኣ ዝገጥመካ ሃልዩ ኮይኑ ካብዚ ፍቅራዊ ርክብ እዚ ቅልጥፍ ኢልካ ርሓቕ። ምክንያቱ መብዛሕትኡ ግዜ ጠሊፉ ዘውደቐና ዋላ እውን ዕዉታት ከይንኸውን ዝገብረና ካብ ርሑቕ ዝመፅእ ሰብ ኣይኮነን። ኣብ ጥቓና ዘሎ ናትና እዩ ቀረባና እዩ ኢልና ንፈትዎ ንቐርቦ ሰብ ውድቀትና ቅልጥፍ ኢሉ ንክኸውን ልዕሊ መጠን ዓቕሚ ኣለዎ ወይ ድማ ትዕድል ስለ ዘለዎ ምስ ከምዚ ዓይነት ሰብ ድማ ፍቅራዊ ሂወት ክተቕፅል የብልካን እዩ። ንስኹም ሓቢረኩም ትፀንሕ ሰናይት እየን ዘይትፈልጡኒ ቻናሊ ሰብስክራይብ ብምግባር ኩሉ ግዜ ብዝለቆም ቪድዮታት ፍቅራዊ ሂወትኩም ክተጎልብቱ ትኽእሉ። ነባራት ናተይ ተኸታተልቲ ድማ እዛ ቪድዮ ላይክ ብምግባር ኣብ ኮሜንት ናትኩም ድማ እንኳዕ ድሓን መጻኸ ብምባል ጀምሩ ላይ ሰናይ ምክትታል ኣይድለይካን ኢለ ዝነግረካ ዋላ እውን የፍቅር ኢልካ ዝሓዝካያ ጓል ኣንስተይቲ ፀላኢትካ እያ ኢለ ዘረጋግፀልካ ቁፅሪ 1 ምልክት ኣብ መንጎኹም ሕነ ምፍዳይ እንድሕር ደኣ ሃልዩ እዚ በታ ጓል ኣንስተይቲ ጥራሕ ዝምራሕ ወይ ድማ ዝትግበር ዘይክኸውን ይኽእል። ዋላ ንስኻ እውን ተተግብሩ እንተኮይንካ እዚ ፍቅራዊ ሂወት እዚ ከይዱ ንኽልቲኹም ዝጎዲ እዩ። ብዙሓት መፃምዲ ተማኽሩ ንኸለኹም ኣብ መንጎኹም ከስተውዓልኹም ወስቑ ኢሉ ዝሓልፍ ወይ ስኢልኩም ከም ወግዒ ወይ ከም ኣጋጣሚ ትሪእዎ ነገር ኣሎ። ንሱ ድማ እንታይ እዩ? ሕነ ምፍድዳይ። ንኣብነት ሎሚ እንድሕር ብሎክ ጌርካያ ነርካ ፅባሕ ሰውን ብግዳ ብሎክ ትገብረካ ብዘይ ምንም ምክንያት ንስኻ ክፉእ ተሪኣ ከላ መሊሳታ ክፋእ ብክፋእ ተሪእካ ሎሚ ንስኻ ምስ ዝኾነት ጓል ኣንስተይቲ ዕሊልካ ነርካ ኢኻ ኢላ ስለ ዝሓሰበት ብዘይኮነ ብዘይገመትካዮ ቅድሚ ሕዚ እውን ባህርያታ ብዘይነበረ ድሕሪ ዝኾነ ሰዓት ምስ ዝኾነ ወዲ ወግዒ ተጀመር እሞ ንምንታይ ኢልካ ብትሓታ ሰዓት ንስኻ እውን ከምዚ ጌርካ ነርካ ኢኻ ዝብል መልሲ ትምልሰልካ ትኾይና። ሰልሳይ ድማ ዘይምድውዋል ከምዚ ክልተ ግዜ ደው ኢለሉ ስልካ የልዓለንን ስለዚ ኣነ እውን ኣብ ኔክስት ስልካ ክድውለለይ ከሎ ክልተ ግዜ ተፀቢእ ዘልዕሎ ከምዚኦም ዝመሰሉ ኣናእሽተይ ነገራት ኣብ መንጎ ፍቁራት እንድሕር ደኣ ሃልዩ እዚ ምርህራኽ ምንፍፋቕ ምድልላይ ኣብ መንጎኻ ፅቡቕ ስምዒት ንክህሊ ምግባር የለን ማለት እዩ። እዞም ክልተ ዘይራኸቡ ባህርታት ድማ ኣብ ሓደ ሰብ ወይ ድማ ኣብ ሓደ ስምዒት ተሓዛዚሎም ክኸዱ ዝኽእሉ ዓይነት ባህርታት ኣይኮነን። ወይ ጥልቕ ኢልና ስለ ዘይንሪኦ ኢና እምበር እቲ ተግባር እዚ ጉዳይ እዚ ንዓብየ ክኸይድ ከሎ ውህብቶ ሂብኒ ነይሩ ስለዚ ረኽስ ዝበለት ውህብቶ እያ ነይራ ኣነ እውን ካብ ሕዚ ረኽስ ዝበለት ውህብቶ እዩ ዝቦ ኣለካ ምሽ ብውሽጥኻ ዘሎ ስምዒት ዘይኮነ ሲ እንታይ ገይሩለይ ነይሩ ታኽገብረሉ እዚ ኸይድ እዚ ድማ ንዓበየ ኣብ መጻኢ ናብ ከቢድ ነገር ብሂወት ልክዕ ከውዳእካ ዝኽእል ዓብዪ ፈተና ከምፅእ ዝኽእል ብጣዕሚ ብቁም ነገር ክትሪኦ ዝግበአካ እዩ። ስለዚ ኣብ መንጎኹም ሕነ ምፍድዳይ ተልዩ ፍቅሪ የለን። ከምዚ ዓይነት ፍቅራዊ ሂወት ዋላ ክልተ ሰሙን ብፍቅሪ ዓለመይ እናተባሃልኩም ፅቡቅ ግዜ ዋላ እንተሕለፍኩም ዋላ ሓንቲ መዓልቲ ከምዚ ዓይነት ባህሪ እንድሕር ደኣ ሃልዩ ግን እዚ ፍቅራዊ ሂወት ፀላኢኻ እምበርስ ናይ ፍቅሪ ወይ ነጥዓሚ ትረኽበሉ ሂወት ኣይኮነን። ካልኣይ ድማ ፍቅርኹም ከይተገላለፅኩም ንምሕዳር ዓብዪ ዓቕሚ እንድሕር ደኣ ሃልይኩም ወይ ምንም ዘይመስለኩም እንተኮይኑ እዚ ዓይነት ፍቅራዊ ሂወት ኣብ መብዛሕትኦም መፃምዲ ዝተለመደ ኮይኑ ኣሎ። ኩሉ ግዜ ምርኻብ ናይ ግድን ኣይኮነን እዮም ዝብሉ ዋላ እውን ኩሉ ግዜ ምድውዋል ብዙሕ ፍቅሪ መግለፂ ኣይኮነን እዮም ዝብሉ ዋላ ሓንቲ ምሸት እየ ዝብለካ ዘለኹ ብውሽጥኻ እንድሕር ስምዒቱ ሃሊካ ፍቅሩ እቲ ዝጓህሪ ሃወፅ ከብለካ እንድሕር ዘይክኢሉ ብውሽጥኻ ክትድውል እንድሕር ደኣ ዘይገይርካ ደውልካ ክትረኽባ ብፍላይ ምሸት ፅቡቕ ዝኾነ ግዜ ፅቡቕ ዝኾነ ዕላል ክህልወኩም ተዘይገይርኩም ሰብ ሓዳር እንተኮይንኩም ድማ ገፅ ተኸላሊኢኹም እንድሕር ደኣ ተሓድሩ ኮይንኩም እቲ ኣብ ውሽጥኹም ዝነበረ ናይ ፍቅሪ ስምዒት እናሞተ እዩ ማለት እዩ። ሕዚ መብዛሕትኡ ሰብ ዝርኢ ዘይምድውዋሉ እምበርሲ ኣብታ ዘይደዋወሉላ ሰዓት እንታይ ይፍጠር ኣሎ? እዛ ጓል እንታይ ትሓስበላ? እዚ ወዲ እንታይ ይርኢ ኣሎ? ተፍቅረኒ ኮይናስ የፍቅረኒ ኮይኑስ ከመይ ዘይደወለለይ? እዚ ዲቴል ኣትዩ ኣይርእን። ከመይ ገይሩ ዓቕሚ ረኺቡ ንምድቃስ ንዓይ ከይደወለ ከመይ ገይራ ዓቕሚ ረኺባ ከይደወለትለይ ኢሉ ይሓስብን። ታናት ማለና ፍቅሪ ቃል ተሰኪሙ ሰሙን ዘፅንሕ ኣብ ውሽጡ ዝዓቆሮ ስምዒት ስለ ዘለዎ
بدحريو بتاقوالتاي يفترلو زبل نجار كرئي يدلن ترأيون مفللاي سلازي فرح كزاربو يدلن ويكم زستوعله أكتها قبرا يدلن سلازي أما قالتن تقرر ولا أنا حدا جزي قال كم شفت تدرك سلو ساعات سنمت عم تخدو ولا بالكات وبوس فقراو سمعت كات زاربكا بوش خازلو فقراو سمعت جالس كاك تحضر كل خاسي زحشنا فقرا سمعت هلو الكات تقمته ويتدمدملو نجاريو تزي خوينو كن أمنقهم فقرا يلن دحرنا مدوال جزي زحاتركم ولو نيفكرك يفكرك أي نمبها هل زخبدكم وعبي السرح وينورو مسيوز رأيكم تزي خوينو قديس أنا يكون كل جزي خمس غنبها هل اتبلو سبات تقينكم إذا بحر زوجدو مخنياتو قطع الفقرا يكود ما إذا فقرا زيك أصناب كالي نجرنا تغير سلس خيد سالساي حقوسات زي مخان إذا بحر زي محازي قد مسلكا إذا مبوشت فقرا زي بلوم سبات بسحك زي كراخبو خلو ويك إمتى زلوهم بلبو أبزوخاني زي تاقوانا نستيتي تبدل مون عبنت بخن دايما كرا فقرا سلازلوو يقري للكيبل كن كابوشت أي تفحقا أروماي بوشت زوق أسلا عينة وديو بناتها وقنون كمزي وي مسخالي وديو وداديرات كات حيد كاتر أي خيال لخا تزي خوينون كمزي قمت حيزات لخار قلنا أوشتهم زرب بشاكم نامت أديو ناي حلوف ولا نامت زرب بشاكم عين السبات كتكون تقولوا أوسانهم ملؤ بملؤ دلدال لازخوانا أمنات وي بلبكم سأويلكم زي تقبلكم وزخوانا كرحنتي اللواكم أمو بدحرو كتراخبو خلهم كل جزي ولا حنت معلتي فقر حليفكم يتفلتون وترو متشقجق وترو نشتي نجر بزرعكم بسوفت زباسو لو متصعمدي أب كوف زواللو نداشاي ندحر سوفت يومس تحنت نمتا كم زي أجر كات تتكلم كم زي أتتكلم أتحزاي كالكيان بزبل مالتيو جزع حنصرار سكبروا متصعمدلو إذا يكونت انتباسهم تحكي أو لبوم زلو كرحنتيو وين متصعي أيدليون سخوانا زكا حرام الله متصعي كهون زي دليو ويون بحلوف زتقيم ونجرلو كم زي عين فقراوي ونحزي إذا كنت في تحت زي خيلو ويتقيمتك في حق زي خيلو ويز متصعي إذا حسبوا نجر تزراريبو كاستخخلون دحر زي كيلو كأسب أصناب كالينا تغير زخيد ساونا قدوتو نسونا قدا أما وداتو كفتح بزي خيل جامد تأساسيرو عارفهم كوفن قبلو إيز قبرا بستراحوكم قطري حقوسنا مخوان ندحر تلافعو ندحر زقابيكم قال مزحي زي تقاطعوكم حساب بزيحو زي كونسي أبوشتهم بزلو زي مدللاي زي من نففا زي متسيو رابعي دما متففا إذا بحر زياناتكم من ديها ناودات نديها بزح جزيكن دك أنستيون الله اتودف كارك خاون كلوسي لبو كمت كامزد خدالو خزن سومون ملوس هلم مبال سومون ملوس بلوك مقبال إذا بلوك هنديك زي سلازنا قاركم مني ايز دقاق ما زلهم ورحم البلوك جيرات كميسا متقام كم نورمال فقراوي هوات مقصل كتب لك خلا بكانات كاي هونتن سومون مولا بلوك ناي مقبار عامد هليوا دحر سومون متقا نقصل تبلكات خوينا بكانات كاي هونتن حزت أقامو تمليسان ديا كتبلو ندخلو تاي تقام اللو زفقرن تقصل لكم كتحاسبو تخلو إذا تسمعتكم زناقراكم زلو دمتيو اتحق أبايتا زلو سالساي وغن زريقو نقر تاي مسلكم سومون مولا عوي نيرا مسمنا وقعت نيرا بزحباخا تاينا حسبت نيرا تزت بلاكو إيغا سوق إلاكو أمرأكو شاطران يتكورن ويسالنت كو يتكورن بزحباخاك تحسب كلا تاينا تسمع نيرو كميل حق مراخيبا التفكيرو سبك تحسبو خلاخاس دول يبلك حقي كم تنسخات تقبروك تحسبا خلاخاسي كتصحف الله تفتنياكو بلوك تقبركا بخلو سوشال ميديا مو بلوك تقبركا لكاك ترهبا يتخلن تسفات قرص دحرو يوشتخ السق زبل ولا تزي عرفة مخيد سلا زيبلكا نساقن بلوك تقبر أكالقن نسومن وي نورحي زأكل تأفيقو كما تسخلو تقبلوا له من قدي ما يسونو صباح نعاكم زقودكم أبحما أبايتا درباتكم نخط كير زمتشاتو كتنعقاكم زقبريو سلازي متفقات اليوم منقوهم إذا فقراوي هوتزي زتأك ما يكونن قتاليهم يو مفرسيهم يو كم قليل نقرون رئيكم الشيلكم أمين لكم تقصلوا زقبأكم عينة ركبا يكونن سلازي متفقون قتال فقريو حمشاي دما ننويح ساعات زي مصنح ويدما مسلجتشا إذا وين كتراخبوا خلوهم حزوالا بسلكي هون جلسي كساب حزنا جلس كنت أني حد هون كن يجبروا ين الرخبينا يفكرك يبلع يفكرك أيت بلاني نعلنينا الكات حسب دخل إذا ننوي ساعتنا يمقبار لمدلك هادو مالت تراخيبكم كتعللوا خلوهم سي تنفافيكم لهم تفلاليس ولا استمانيكم تسلجاتكم أما نقوهم مساك تراخب كلها ساو مساخك تراخب كلها سي
تسلجدو نسخة عينتي سمعتي سمعك إذا عبي حتو إيه تشاو نمبال ندحر تهاتسو خوينكم تسلكنا معصاي توقعكم نمقرات كابا تفليخا نبسرحا نمهدا مساون كابا خاتفليا ناب زخونه ጉዳይ ንምኻድ ብጣዕሚ ተሃጽጽ እንድሕር ኮይና እዚ ፍቅሪ ዝውን ኣድላየ ኣይኮነን ብጣዕሚ ብትኹረት ክትሪእዎ ዝግባእ ነገር እዩ ንሎም ሓሙሽተ ነጥብታት ይሒዘልኩም መጽይ ዘለኹ ካብዚ ዝበለጸ ብህይወትኩም ብዙሕ ነገር ገጢምኩም ክኸውን ክእል ገጥመኩም እውን ክህሉ ክእል ኣብ ኮሜንት ሴክሽን ኣስፍሩለ ኢኹም وحما قدايو دحانيو لنا كنا زخنا موضوع حساب كنا أمتقلو إنا نلوم كان أنا أخلني كتعالى خلا حساب حسالكم كمتي كساب شو سلام